بۈگۈن چىسلاق، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 8-ئاينىڭ 31-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە، بىرىنچى لېكسىيە ماۋزۇ مۇنداق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىياتى ئىشخانىسى مۇنداق دەلىللىدى. شىنجاڭدا كىشىلىك ھوقۇقنى باھالاش دوكلاتىنى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئىشتىن چۈشۈشتىن بۇرۇن ئېلان قىلىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، يەنى 8-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دەلىللىدى. خىزمىتىدىن ھازىرلا ئايرىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى مىچېل بارچېلېت خانىم سۆز قايتۇرۇپ، شىنجاڭدا كىشىلىك ھوقۇقنى باھالاش دوكلاتىنى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئېلان قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىياتى ئىشخانىسى باياناتچىسى لاۋرېنس ئامېرىكا ئاۋازى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق مۇخبىرغا بىر پارچە خەت يېزىپ، بۇ ئىشنى دەلىللىدى. مەن بەلكى دوكلاتنى ئېلان قىلىشنىڭ كونكرېت ۋاقتىنى ئېيتىپ بېرەلمەسلىكىم مۇمكىن، دېدى باياناتچى لاۋرېنس. مىچېل بارچېلېتنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، چارشەنبە كۈنى ئاخىرلىشىدۇ. ئۇ ۋەزىپىسىدىن ئايرىلىشتىن بۇرۇن شىنجاڭنىڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا تەييارلىغان دوكلاتىنى ئېلان قىلىش مەسىلىسىدە ئىككى تەرەپتىن كەلگەن بېسىمغا دۇچ كەلدى. نۇرغۇنلىغان خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مىچېل بارچېلېتنىڭ بۇرۇن بەرگەن ۋەدىسىگە ئەمەل قىلىپ، ۋەزىپىسىدىن ئايرىلىشتىن بۇرۇن بۇ دوكلاتنى ئېلان قىلىشىنى مۇراجىئەت قىلدى. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى ھەم مىچېل بارچېلېتكە بېسىم ئىشلىتىپ، ئۇنىڭ بۇ دوكلاتنى ئېلان قىلماسلىقىنى تەلەپ قىلدى. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دوستلىرى جۇڭگو ئۇيغۇرلارنى كەڭ دائىرىلىك نەزەربەند قىلىپ، سىستېمىلىق ھالدا خورلىدى. جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرى ئىرق يوقىتىش ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈردى، دەپ تونۇدى. فرانسىيە ئاگېنتلىقى ئوخشاشلا باياناتچى لاۋرېنسنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. مىچېل بارچېلېت ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، يەنى چارشەنبە كۈنى ۋەزىپىسىدىن ئايرىلىشتىن بۇرۇن شىنجاڭدا كىشىلىك ھوقۇقنى باھالاش دوكلاتىنى ئېلان قىلىدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مىچېل بارچېلېتنىڭ ۋەزىپىدىن ئايرىلىش ۋاقىت جەدۋىلى توغرىسىدا قويۇلغان سوئالغا جاۋاب بەرگەندە مۇنداق كۆرسەتتى. كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامە پىرىنسىپلىرىغا ئەمەل قىلىپ، بېرىلگەن ھوقۇق بويىچە ئوبيېكتىپ ۋە ئادىل، غەيرىي تاللاش خاراكتېرلىك، سىياسەتلەشتۈرمەيدىغان پىرىنسىپ بويىچە خىزمەتلەرنى قانات يايدۇردى، دېدى باياناتچى جاۋ لىجيەن. بىز كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ توغرا قارار قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى جاۋ لىجيەن. مىچېل بارچېلېت ئۆتكەن ھەپتە پەيشەنبە خوشلىشىش مۇراسىمى ئۆتكۈزۈلگەندە مۇخبىرغا مۇنداق دېدى: مەن شىنجاڭ كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىش قىلماسلىق توغرىسىدا ئىنتايىن زور بېسىمغا دۇچ كەلدىم. بىز ۋەدە بەرگەن ئىشىمىزنى تىرىشچانلىق بىلەن ئىشلەۋاتىمىز. لېكىن مەن بېسىم ئالدىدا شىنجاڭدا كىشىلىك ھوقۇق، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا تەييارلانغان دوكلاتنى ئېلان قىلمايدىغان ياكى ئېلان قىلىشقا توسقۇنلۇق قىلىدىغان ئىشنى قىلمايمەن. دېمەك، مىچېل بارچېلېت خانىم قەتئىي ئىرادىگە كەلدى. بۈگۈن كەچ سائەت 5تە، ئېھتىمال شۇ ۋاقىت ئىچىدە ئېلان قىلىدۇ، ۋەتەندىشىم.